وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. و ہپتمی چیز منی دوستاں سحر، سحر کنگ۔ کہ مردم سحر کننت، جن اش ہستیں، گوشتے منا جن ہستیں، ما جناں وتی لوٹائیناں۔ اے مردم کہ سحر کنت و آ مردم کہ اشانی عملاں قبول کن، اے دوئیں کافر بنت۔ چیا سحر جند کفرے۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیت، وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر۔ اللہ سبحانہ و تعالی ادا احکام پیش کنگے کہ سحر سکگ و سحر کنگ کفرے۔ چیا آ جناں گوں، آ گوشاں مارا جن ہستیں، آ گوشاں ما غیبی چیزاں زانیں، اے یک کفرے، جائز نہیں۔ سحر کنتے، آ مردم گوشی کہ منا جن ہستیں، آ کافرے۔ ہمے ڈولا آ مردم کہ ایشی ہبراں قبول بکن، بمنیتے پلانی واقعی آئی جن ہستیں، ایشی نام مگرے۔ ہو برن ایشی کرا، باز مردم رونتے ہمشان کرا علاج کناں۔ اے کفرے، جائز نہیں۔ جن کسی واسطہ مسخر نہ باں۔ شریں مردمان واسطہ جن مسخر نہ باں۔ اگاں جن مسخر ببیتیں، نبی صلی اللہ علیہ وسلم واسطہ مسخر بیتگتا، صحابین واسطہ مسخر بیتگتا، امامان واسطہ مزنیں مسخر بیتگتا۔ اے چطوریں مردم کہ اشان واسطہ جن مسخر باں؟ چیا اے شیطان عبادت کننتے، نی شیطان اشان واسطہ لہتی جن مسخر کن۔ بچار نی تو روے کر رہے نا، گوشتے پسی بیار من کشانی نا۔ چرے پسا چی واسطہ لوٹے؟ کئے زان؟ چی واسطہ پسا کشیت؟ قربانی دنت جن و شیطانان واسطہ۔ شی مقصد ہمیشی۔ جن، بلے اے قربانی وہدی کشی بزن شیطان واسطہ کشگیں، ہنچو کہ مسلمان قربانی کشاں اللہ واسطہ، من قربانی شیطان کشگیں تئی واسطہ۔ شریں، اے کفرے۔ اے وہدی کہ اے ڈولا کفر کنتے، شیطان عبادت کنتے، تو گندے انا واقعی انا پلانی نمازی ہے، چو مگو۔ تو شکلئی گندے تو واقعی پورا نمازی ہے، شریں مردمے، بلے کفر کننتے۔ اے قربانی کشگ، مرگی بکنی شر، پسی بکنی شر، ہرچی اے کشگنتی شیطان واسطہ تاکہ شیطان راضی بی سرے۔ نی گڑا شیطان لہتی جن اشی واسطہ مسخر کنتے۔ اے گڑا کفرے۔ شریں مردمانی واسطہ کدی بھی جن و شیطان مسخر نہ بنتے۔ گڑا منی دوستاں، سحر علم، آ مردم کہ سحر سکیتے، آ مردم کہ ساحران عملہ راضی بی، آ کافر، آ دین اسلام خارج بیتے۔ اے جائز نہیں۔ و ہشتمی چیز منی دوستاں کہ مردم دین اسلام خارج کن، کافرانی مدد دیگ مسلمانانی خلافا۔ من رواں کافراں مدد دیاں، زر دیانے، اگاں جنگ ٹینگ بہ سلاح دیانے، تاکہ مسلماناں شکست بدینتے، تاکہ دین اسلام حکم مپلے، یعنی حاکم جاری مبیتے۔ اے کفرے۔ مسلمان کافرانی مدد دیگ مسلمانانی خلافا پہ قصد دین اسلام ظاہر مبی، پہ قصد کفرانی حاکم، کافرانی حاکم ظاہر ببیتے، اے کفرے۔ چہ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين۔ اللہ فرمائنیتے، گوشتے، آ کہ شمارا چی کافران گوں دوستی کن، کافران مدد دنتے، مسلمانانی خلافا، آ گڑا چما کافرانی۔ آ گڑا چما کافرانی۔ انی دو ملکان توکا جنگ بیگے، مسلمانی ملکی و کافرانی ملکی۔ من رواں کافران سلاح دیاں، من رواں کافران مال دیاں، من اگاں کافرانی واسطہ سیاڈی گری کناں، جاسوسی کناں، تاکہ مسلمان شکست بورنتے، تاکہ ای کافر بیاینتے مسلمانی ملک سرا قبضہ بکننتے و وتی قانون و احکاماں جاری بکننتے، دین اسلام احکام گار کنگ بباں، ای کفرے۔ اے جائز نہیں۔ ہاں۔ ہاں۔ بلے۔ ہاں۔ ما ہنچو گو، اگاں آئی مقصد ہمشیں کہ ای چیز گار کنگ بباں، دین اسلام احکام کافر بیتے، کہ مسلمان کمزور کنگ بباں، آئین احکام گار کنگ بباں، آ کافر بی۔ من پدا بھی اے مسئلہ چی کل بلوچانگا چو نازرکی مسئلہ ہیں۔ یعنی باز مارا کمو چو سمجھگ لوٹنتے۔ ہنچو میں واجہ ذکر کو، شر انی گوشتیں بازیں ملک، مثال افغانستان سر جنگ بیتا، و کافری ملکانی جیش اتکگا، مسلمانی ملکا مدد داتگا۔ بچار، ما ادا قصہ ذکر کناں، نبی صلی اللہ علیہ وسلم دورہ بیتا، تاکہ ای چیز میستا شری سرا، ما ای چیزا کل، انگریزانی کا چے گوشنتے؟ ہاں؟ تاکہ میستا ای مسئلہ شری سرا ظاہر بہ بیتے۔ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ نبی لوٹت کہ من رواں حملہ کناں کافرانی سرا، چیا آ ٹیمبا وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم ہجرت کو، مکہ چی درت شو مدینہ، مکہ ای ٹیمبا کئی دستا بیتا؟ کافرانی دستا بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ مدینہ مسلماناں طاقت بیت، ملکی بیت، نبی لوٹت کہ ما مکہ پر پچ بگراں کافرانی دستا، چیا بتا پر کتگے، بتانی عبادت بیگے مکہ توکا۔ نبی صلی اللہ علیہ وسلم صحابی گونا گوں، ای نام حاطب ابن ابی بلتعہ۔ حاطبہ چی کو؟ حاطبہ کاغذی لکھ کے کافرانی سرا کہ محمد صلی اللہ علیہ وسلم پیداکیں، شما استا جنگا شما تیاری بکنے۔ شریں؟ بچا جاسوسی مخبری کنگا اینا کئی؟ نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ کافرانی واسطہ شما وتی تیاری بکنے، محمد وتی تیاری کنگے، شما جنگا پیداکیں۔ نبی صلی اللہ علیہ وسلم ای چیز ظاہر نہ کتگا، گوشتے تاکہ کافر مزاننت کہ ما پیداکیں۔ اللہ سبحانہ و تعالی وحی نبی صلی اللہ علیہ وسلم سرا نازل کو کہ حاطبہ چشیں کاری کتا۔ حاطبہ ای کاغذ گوں جنینی را دا۔ جنینی مسافر روگا، کافرین جنین درتکگا مکہ چی، مدینہ روگا مکہ۔ نبی صلی اللہ علیہ وسلم لہتے صحابی وتی اختیار کو، علی گونا گوں، دگہ دو صحابہ، گوشتیں بروے شما پلان جاگہ رسے، ہمودا جنینے گندے، ای جنین کاغذی گونے پگ بگرتی بیارتی۔ علی گوں صحابہ در اتکاں، ہما جاگہ کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگ ہمودا پورا رستاں، چارتے واقعی جنین وتی ہشترا سواریں روگا۔ ہمشی جنین ہوشتارینتے، جنین واسطہ گوشتے ترا چشیں کاغذی گوں، کاغذا در کن مارا بدے۔ اے جنین گو گوشتے من کاغذ گون نہیں، گوشتے بلے، مئے پیغمبر دروگ نہ بندے، ای سر وحی نازل بیتا، ترا کاغذی گونے۔ کاغذ کشے بکش، اگر نہ کشے، ما پہ زور کاغذ کشے۔ گڑا ہمشی جنین کاغذ کشے۔ کاغذ کشتے علی داتے، علی آرت نبی صلی اللہ علیہ وسلم کرا۔ اے کاغذ ہمیں لکھتا، حاطب ابن بلتعہ من بزاں، کافران اس کاغذ را دے گے، محمد گوں وتی صحابہ شما جنگا پیداکیں، شما وتر تیاری بکنے۔ اے بچار منی دوستاں، ظاہر کفر ہے نا۔ علی وہدے کہ اے چیز بیت، عمر رضی اللہ عنہ فرمائیں، گوشتے، یا رسول اللہ، من اجازت بدے، من شی گردنہ جناں۔ کہ جاسوسی، سی آر ڈی گری کتگی کفری، اگر ظاہر مردم چارتے، گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے بلے، تواری کو حاطب۔ گوشتے، حاطب تو چیا اے چیز کتا؟ چی حاطب صحابی ہے؟ مزنیں صحابی ہے، غزوت بدر گوں بیتا گوں۔ گوشتے، حاطب تو چیا اے چیز کتا؟ گوشتے، یا رسول اللہ، ما اے چیز نہ کتا کافرانی دوستیا۔ اگاں اسلام نادوستیا، تئی ہرچی کہ ادا صحابہ ہنی ہستاں کہ ما درو مکہ چی درتکگیں اتکگیں مدینہ، تئی درستیں صحابیاں مردم ہستاں، وتی قوم ہستاں مکہ توکا، آیانی زمیناں، آیانی مالاں، آیانی چیاں چارنتے، منا کس نیستیں۔ ما ای چیز لوٹتا کافرانی واسطہ را داتا، بزاں منی مالاں مورنتے۔ گوشنتے حاطب مئے گومائی منی مال و دولتاں و جاگہ موراں۔ بچہ منی دوستا، ای گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے گوشتے راستی گوشتا۔ بچہ دین اسلام خارج نہ بی چیا؟ ای قصد چیا؟ ای قصد دنیائی چیزیا۔ شرے؟ ای قصد دنیائی چیزیا، آئی نہ لوٹے کہ کافر بیاں تے حملہ بکنا، دین اسلام خلاص بکنا۔ گڑا منی دوستا، ای چیز بیگے ہنی بازیں، یعنی مسلمانی ملک کدی کدی تو گندے کہ کافراں مدد دیگایاں، آیانی مقصد اصلا ای نہیں کہ کافر بیاں، بہتی ترسا۔ اگاں مرچی من مددی باندیا، آ باندا کائیں تے منی ملک سرا حملہ کنا۔ شرے؟ گڑا منی دوستاں، ای کفری نہیں۔ من خلا نی پورا برابر سمجھتے گئے نا، تاکہ ای چیئے منی دوستاں، مزنی موضوع ہاں۔ چیا بازیں شباب ما ہنچو گو حکومتاں کافر قرار دینتے، ہمیں چیزانی وجہ۔ گڑا منی دوستاں، و اللہ سبحانہ و تعالی منی دوستاں، ای چیزاں ما کہ گوش گیا، ہمیں آیت اللہ سبحانہ ہمیں قصہ آیات نازل کتا۔ یا سورۃ الممتحنہ، اگر شما سورۃ الممتحنہ بوانے، تفسیر بوانے، سورۃ الممتحنہ آیات نازل بیتا ہمیں قصہ وجہ۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء تلقون الیہم بالمودۃ وقد کفروا بما جاءکم من الحق یخرجون الرسول وایاکم ان کنتم خرجتم جہادا فی سبیلی وابتغاء مرضاتی۔ آیات اللہ نازل کتا۔ اللہ گوشتے مکنے چو۔ اللہ بلے بچہ حاطب چی کافر قرار ندا۔ گوشتے مکنے، ای جائز نہیں، ای گناہی، بلے کفر نہیں۔ کفر ہماہی ما ہنچو گو، اگاں آئی مقصد ببیتیں کہ دین اسلام میں حکومتی گار ببی و کافر طاقت دار ببنتیں و کفری حکم ببیتیں، اے گڑا کافری بی۔